Asulf aytmatn Ijakan lli iskarn tawuri iẓiln. Tilifun-nsn 06 71 44 14 38. السلام عليكم. أولا وقبل كل شيء، اسم الكامل صالح أيت همو، من ساكنة جماعة سيدي عبد الله بلعيد، دائرة تسعود. أوا غصاد اتوسكر المجلس ن الجماعة ن سيدي عبد الله بلعيد، اللي كان الرئيس نس رشيد تيسوكمين، فاعل جمعوي، كان بنادم يفولكين، يران الخير ي تمازيرت، يخدم قبل أيك الرئيس، وأيلي س يتكفل هاتي بدا كيز، الشيخ بعدا هاتي غيلاد تبدا الخدمة نس، يلا ور تا كسول يكي الرئيس تبدا الخدمة نس. أوا نرى الإنارة العمومية، الملاعب القرب، كل الخير هادي تكفل سس، راد تيسكل. في نفس الوقت، أينا س ينا السي رشيد تيسوكمين، إصدار في نفس الوقت يكا نائب غ المجلس الإقليمي. المهم، أول مرة شاب يكا رئيس الجماعة ن سيدي عبد الله بلعيد هو رشيد تيسوكمين. المهم، مدن ران تجديد ن كيس تيقانس، غا ناري تبين غ ماس ن 13 المقعد مقابل ثلاثة. يعني، مدن جديد ن كيس تيقا، وكان نتمنى كن يتغير إن شاء الله. التنمية يختي ربي ولا إلا بلا على خير. نتو السي عبد الوهاب مسكين، أفلاس يرحم ربي، أفلاس يجدد ربي الرحمات. أتي ولا ربي س الرحمت، إيكا با عمران، أبا عمران أرخاني تاين، إيغا ما كيكنا، أتي ولا ربي س الرحمت. يسكر مشكل التدابير غ أيت رخا، يعاون غ مشكل المشاريع غ الجماعة ن أيت رخا. إيغا ما كيكنا، أتي ولا ربي س الرحمت، إيكا المناضل يفولكين، يحزن أس ما يمزين ولا ما يمقورن. أتي ولا ربي س الرحمت. أر نتشكر السي محمد أجاكان، إنا ختري دارتي التفات، أر نتشكر حتى نتا مزيان.